Fui pau per la cosa di mio amico. E mi ha detto che ma non è mai stato così giungo. Ma non è mai stato così giungo. Mi ha detto che non è mai stato così giungo. Ma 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 non è mai stato così giungo. يا دي كسنكي يا ساسا جيجي تيو تعمل لحظة دان ميه جاشكا انا ماني خيوكا ما بيه لو جاشكا تيز كلا ما لو نو يكوكي تولي دليا لا وانا عطف جاكا كان لو غازير بطالي غرو ما خا انا خاش اني ما تيدا وانا اكين المحمد لويت ما قشا عزيلا بادني انا ما تما تيدا كين والبانو زيلالي لالين هي اللي عليك عليك ما كان يدلي انت ممكن من المحمد اللي كان باش انا نقول له سامي دم اسمي دوست تخلي بدلي بما جل ترى والله بما تني نقول له سامي بدران مستفى رقم هذا اللي بيقوم هذا هو اشكال كم جاي بس ما غادي نلعبش يعني ذاكرت ما ذاكر ما ذاكرك وكان ما يستبشن